سلام كبراتنا زي يوتيوب شانل تخاتلتي خميت صنحو نزوان زبلكم حصرتن وانون حبريتات تحزلكم قريب لكم كساب مودا تحبيركم نصنحو اب زعلت اب كتما مقله هاندبت تقاومو تلعلو اب قراوان اندحر اب رايا انا ترغاغم مسمع زنبره تقاومو اب زعلت اب مقله ترايلو ناي منسيات تقاومو يو حوحات ون مستزمن نمسغوان بزبل وشطاوي ريفورم بارت بمغار اب مسكلنيا منجد خمزله زملكو حبريتات ون يوصلو البريزيدنت إرترا إسياس أفوركي دبداب دحر ملاخم لعلواي مرارحة أو استرخبوا صنع مخكر تخايدو اتفصامه تاريخاو بزبل يغلصلو እዚ مخكر استخايده ናይ إساياس صنع تقاومو مس أبالات بايتو أمريكا دحر مرخاون أو واشنطن دحر مخفات እዩ نتحبريته حزنا يلنا قدام مستر أبي أحمد قبطينا تقدب بزملكت صنع متنققت أو زمحلالفتلو انصباحيتو أب قدب هداسي بمركاب هلو خناتات تقدب بمملكات صنع ملختة محلالفهم قدام مستر أب زعلتنا تقدب بزملكت أو زمحلالفو ملختي انتا إلوم تنكر ملسلوه ناي ترامب أو واشنطن استعطى سراويت سراح جميرو البريزيدنت أب تاريخ أمريكا بزيت لمدة أجواب هاجراو وارديا بمسفرن حزبي أب سقات يتولو وكانت تبهله نسوم جنا إذني هيبني لهم أب تكبرهم قتيلهم اللو نتانياهو زمرحونا إسرائيل أب يمن استفصمه دبداب قدامي منستر إسرائيل بنجامين نتانياهو بعلم أب مأزز وقع ترخيبهم زمرحو متقعتي أب يمن تفصيمو إسرائيل زحلف سمون موداتا حوتين زفصمو ناي ميسايل متقعتي نحنا ملسيبا متقعت الملسن كرينا كبرات تخالتنا بركت ولا حدشتي حبريتات تنوص يملوكم صعب كسمعكم يا حبيرنا نكتتل كبرات تخالتنا بركت ولا حبريتا نابيت متصعنا قديم ملخت ويد ما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكاتلنا زي يوتيوب شانل زي سبسكرايب مغار نايدول ملكت متواقع ترسعوا أو كتما مقالة دنقت تقاومو تلعلو بزحات من إسيات أو زعلت دنقتنا ودواواي بموتا تقاوموهم أو زسمعوا لخناتات ترايو اتوم ناي جيتاچو ردا دقفت زخونو اتوم ناي دكتور دبرتين غيرو ميكائيلن حوحاتن أو وشت بارتي ريفورم كيغبرلو بزل أو وشت بزلو كالو تمرارحاتات بارتي تصبيقهم حزملو حوحاتن دغنا نخلتخ ميكائيل يخون دو بزبل حتون يلعللو قاليهم حجي أو وشت حوحات زري زلو وشت أو بوليتيكا منقسقاساتن كاب سلطان مقدام استأساسرن بر ني حساب اللي زولو دايكونن نابول يركو كاب قربا وان دحر أبرايا خوابي ناترغاغمو استفلالي حزباو تقاومو اب زعلت اب غورناتات مقله ترايو اب غورناتات تقاومو ناسمعو زوط ناي كتما من اسياتيوم اب تختما مس مرحت باجاج بستاساسر محداراوي بدل يوردنالو بزبل استلعله دنگتنيا ناي دباباي تقاومو بزحات تصنبيروم ترايملو مجمريا مبغسيو مس بدل مرحت باجاج استاساسر نيرو حد بوتان انفتن جمره تقاومو ابتن كتما زركبا استفلالي غورناتات كايدن كلو بزحات نتسلفي انا تصنبرو ناسفحن كيدو ترايلو استفلالي نايلو تدليت استرايم مفكراتون بتم سلفنيات تسمعوا مرحت باجاج بوليس بستفالالي ناي صدتا اكلاتن متقعتن كم زغاطمم كابت خاوي زوص حبريتات تملكتو ناي غبنياتات معقوي خوينكم لكم زبل حدا خبت مخنياتيو كاب زوصاي نداد بغب اين ركبنا لنا بزي دما سراح بغب خنسرح يكالنا زبل ناي قدم استاكبه قريتاون بوغن مرحت باجاج يسمع بزعبا اب غورناتات مقله دنگت استلعله تقاومو بوغن غزياو محدار تግራይ استبهله ነገር የለን ካብ ዝተወሰኑ እዋን ድحر ኣብ ትግራይ ጽኑዓት ህዝባዊ ተቃውሞታት ይረአየለው أبرايا كساب حجي ناتتحازن ناتفتحن زرق هزواو تقاوموتات يرأيلو بتمساسلي كابسومونا تقدمو أبع على شندا بوزحات دك أنستيو أداون بمسار تقاومون كي قلت سمعنيين قاليوم سبات أب تقراي حجي نزرق زلو بوليتيكاو وطراتات مفتحن مركب جدن أب درجة خلال هجرات زتيد اللي يوم النابل يركبوا بخلا أنفت بورد مرجع أفلتو بارتي استوجد حواحات بز حزبي يأكل إنها تبهالو مخانم زملكو تحبريتات النوت انكلو أبزوان زت بارتي وش تأوري فورم بنمجوار بحدش ملكع ناتنكاس أقسم هلاو تقليتو بزعبا قداي بقروا أن تخطتلو مخانم زقلتو ناي ديمقراطياو سمرت بارتي ناي ميدياتات كوميشنن زرف مكتل حلافي أتو طعم أرادهم مس أحدو أبز قبرو وطانحيت أبز وانزي علم قبرو هاد كالوتو بصوتاتن أبز بارتي ريفورم كجبر لو انت زي كونو حدش بارتي دوكنا بلينا بموال نتناي دكتور دبرتين قجلو وطيرام حزم مهلاو مملكتهم أبزي أبتناي علم قبرو هاد وغن ليا كاسان كالوتن كم زلو زملكتو أتو طعم أرادهم حجي أبارت حوحات زلفللي أو حساب كام مسراتن لعلي ناي سلطان قالسي وي باور ستراجل تباهيلو خوسد زخل مخانون أكيلهم قليتهم كابدو وطاي منغست إرترا أب بوليتيكا تግራይ ቀጥታ ጣልቃ እና ገበረ ምህላው ነት ነገር እና ደናገሩ ምንጹ አቶ ጣዓመ አብዝ መብሪዮም ተዛሪቦም
ካብ ኢሳያስ ናብ ትራምፕ ዝተለኣኸ መልእኽቲ በአሜሪካ ብምጻግ በተደጋጋሚ ማዕቀብ ብምዃንን ከቢድ ቅልውላው ዝወረዳ ኤርትራ ቅድሚ ሓደ ወርሒ ንትራምፕ ደብዳቤ መልኣኸ ተኸቲሉ እቲ ጉዳይ ብሰፊሕ ክዘራረብ ከም ዝጸንሐ ኣይዝንጋዕን። ፕሬዚዳንት ትራምፕ ዝሓለፈ ወርሒ ጥሪ 47 ፕሬዚዳንት አሜሪካ ኮይኖም እንደገና ምስ ዝመረጹ ኣብ ታሪኽ ኤርትራ ብዘይተለመደ ኢሳያስ እንኳዕ ደስ በለኩም ብዝብል መልእኽቲ ናይ ትራምፕ ዘመሓላለፉሉ ኩነታት ነይሩ። ፕሬዚዳንት ኣብዚ መልእኽቲ ሃገሮም ኣብ ዝሓለፉ እዋናት ምስ አሜሪካ ዝተበላሸወ ዝምድና ንምጽጋን ትደሊ ምዃና ዝገለጸት ኩነታት ከም ዝነበረ ኣብቲ እዋን ዝተዘርግሑ ሓበሬታታት ምምልካቶም ዝከር እዩ። ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ዝሓለፈ ወርሒ ብኣቋጽራ ፈረንጂ ጁላይ 30 2025 ንፕሬዚዳንት ኢሳያስ ለኣኽዎ ተባሂሉ ኣብ ዝተባሃለ ደብዳቤ ነቲ ዝሓለፈ ፕሬዚዳንት ኢሳያስ ናብ ትራምፕ ለኣኽዎ ዝተባሃለ እንኳዕ ደስ በለኩም ዝብል መልእኽቲ ብምጥቃስ ምዃኖም ተገሊጹ። ኣብዚ ድማ ትራምፕ ኣብ ዘመን ባይደን ዝተበላሸወ ናይ ኣሜሪካ ኣፍሪካውን ዝምድናታት ኣብ ምጽጋን ከም ዘለኹ እየ ኢሎም ምዝራቦም ዝተረኣየ ኮይኑ ኣብዚ መስርሕ እዚ ናይ ኤርትራን ኣሜሪካን ዝምድና ከም ዝረአ ተመልኪቱ ሕጂ እቲ ዝምድና ተሓዲሱ ምምሕዳር ኢሳያስ ኣፈወርቂ ዲፕሎማስያታት ናብ ኣሜሪካ ብምስዳድ ምስቶም ናይ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ቀንዲ ሰባት ሓዊሱ ምስ ኣሜሪካ ዋይት ሃውስ ብራንደን ማካናማራ ምስ ኣባላት ባይቶ ሃገራዊ ድሕነት ኣሜሪካ ተራኺቦም ምምካሮም ነቲ ምክክር ተኸቲሉ ኣብ ዝተዘርግሐ ሓበሬታ ተመልኪቱ። እዚ ምክክር ንዓመታት ዝሻኸረ ዝምድና ንምሕዳስ ዝዓለመ ኮይኑ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ሓድሽ ዝምድና ምጅማር መልእኽቶም ዝሰደዱ ኮይኖም ነቲ ዝነበረ ዝምድና ንምሕዳስ ኣብ ምንቅስቓስ ከም ዘለዉ ተመልኪቱ። ብኻሊእ ወገን ናይቲ ፕሬዚዳንት ጽኑዕ ተቃዋሚ ዝኾነ ብርጌድና ሓመዱ ኣብ ኣሜሪካ ምስ ኣባላት ባይቶን ምስ ሓደ ላዕለዋይ ኣምባሳደርን ብዝተፈላለዩ እዋናዊ ዝመኸረ ኮይኑ ሎሚ እውን ኣብ ዋሽንግተን ከፊቱ ኣሎ። ብመሰረት መግለፂ ዲፕሎማስያታት ጉጅለ ብርጌድና ሓመዱ ኣብ ዋሽንግተን ምስ ላዕለዎት ሰበስልጣን ኣሜሪካ ብዛዕባ ዲሞክራሲያዊ ምስጋር ናይ ምዝራብ ዕድል ኣብ ዝረኸብናሉ ታሪኻዊ ምብጻሕ ጌርና ኣለና ኢሎም መንግስቲ ኣሜሪካ ንምምሕዳር ኢሳያስ ኣፈወርቂ ንነዊሕ እዋን ዲሞክራሲያዊ ኣማራጭታት ከቕርብ ምጽንሑ ዘዘኻኽር እቲ ዲፕሎማስያዊ ጉጅለ እዚ ዘይተዓወተ ዲፕሎማስያዊ ጻዕሪ ብሓድሽ ወለዶ ፍረኸ ፍሪ ንምርኣይ ተስፋ ከም ዘለዎ መልኪቱ። ዲፕሎማስያዊ ጉጅለ ብርጌድና ሓመዱ ብበየነ ገረዝጌር ብኣቶ በረከት ካሕሳይን ብዳዊት ተፈሪን ዝምራሕ ምዃኑ ተገሊጹ። ኤርትራ ከም ሃገር ካብ ዝተመስረተሉ ጀሚሩ ኣብ ስልጣናት ዘሎ ናይ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ መንግስቲ ኣብ ዝሓለፉ 32 ዓመታት ሃገር ለኸ ምርጫ ኣካይዶ ይፈልጥን። ኣብ ኤርትራ ሕጊ መውፅኢ ፈጻሚ ተርጓሚ ዝተባሃሉ ናይ መንግስቲ ኣካላት ብቕጥዒ ዘይተዋቆርን ዘይሰርሑን ኮይኖም መንግስቲ እታ ሃገር ብከቢድ ምግሃስ ሰብኣዊ መሰላት ይኽሰስ እዩ። ቀዳማይ ሚኒስትር ግብጽ መልሲ ሂቦም። ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ግብጽ ነቲ ግድብ ብዝምልከት ጽኑዕ መጠንቀቕታ ኣብ ዘመሓላለፈትሉን ጽባሒቱ ኣብ ግድብ ህዳሴ ብምርካብ መልእኽቲ መሓላሊፎም። ቀዳማይ ሚኒስትር ሁሉ ኩነታት እቲ ግድብ ዘመልክቱ ብዙሓት ስእልታት ሓዊሶም ኣብ ዘካፈልዎ መልእኽቶም ምዝዛም ግድብ ህዳሴ ኣመልኪቶም ቀዳማይ ሚኒስትር ቅድሚ ኣዋርሕ ኣብ ፓርላማ ምዝዛም እቲ ግድብ ኣብ ዘበሰርሉ መልእኽቶም ግብጽን ሱዳንን ህዳሴ ኣብ መስከረም ክነምርቕ ከለና ናይ ሓጎስን ተኻፈልቲ ክትኾና ንዕድመኩም ኣለና ኢሎም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ መጋቢት 11 2017 ዓ.ም ኣብ ፓርላማ መብርሂ ኣብ ዝሃብሉ እዋን ጻውዒት ምቕራቦም ይዝከር። ግብጽ ነዚ ቀዳማይ ሚኒስትር መልእኽቶም ግብጽ ናይ ቀዳማይ ሚኒስትር መልእኽቲ ዕላዊ ውድቂ ምግባራ ካብ ዘፍለጠትሉ ግዜ ጀሚሩ ኣብ ኢትዮጵያ ዝተጠናኸረ ተኸታታሊ ወፍርታት ክተካይድ ጸኒሓ ኮይና ፕሬዚዳንት አልሲሲ ጽኑዕ መጠንቀቕታታት ክህቡ ከም ዝጸንሑ ይዝንጋዕን። ፕሬዚዳንት ግብጽ ዓብዱልፈታሕ አልሲሲ ሃገሮም ኣብ ናይ ናይል ኣባይ ዘለዋ ናይ ማይ ምክፋል ክትንክፍ ከም ዘይትፈቅድን ምጥንቃቖም ይዝከር። ግድብ 5 ዙር ምምላእን ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ብጽኑዕ ዝኹኑና አልሲሲ ቅድሚ 2 ሰሙናት ብዛዕባ ጉዳይ ኣባይን ምስ ፕሬዚዳንት ኡጋንዳ ተቐቢሎም ኣብ ዝዘራረብሉ እዋን ግብጽ ኣብ ምብራቓዊ ተፋሰስ ናይል ዝግበሩ ተነጸልቲ ስጉምታት ሃገሮም ውድቂ ከም ትገብር መግለጺኦም ኣፍሊጦም። ዝሓለፈ ሰሙን ዓረቢ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ግብጽ ባድር ዓብደል ዓይቲ ግብጽ ሃገራዊ ሕጊ ብዝጥሕስ መልእኽቲ ኣብ ምብራቓዊ ተፋሰስ ናይል ዝግበሩ ተነጸልቲ ስጉምታት ከም ዘይተቐበል ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሱዳን፣ ደቡብ ሱዳን፣ ኬንያን፣ ኡጋንዳን፣ ጅቡትን፣ ሶማልያን ኣብ ዝነበሮም ተነጸልቲ ናይ ስልኪ ዝርርብ ምፍላጦም ይዝንጋዕን። ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ሎሚ ነዚ ናይ ግብጽ መጠንቀቕታ መልሲ ዝኸውን መልእኽቲ ሰዲዶም። ቀዳማይ ሚኒስትር ምብራቕ ኢትዮጵያ ጅማሮ ናይ ደም ርሃጽ ንብዓትን ጠብታማይን ድምር ውጽኢት እዩ። ግድብ ህዳሴ ኢትዮጵያ ህያው ምልክት ኮይኑ ንወለዶታት ከምስክር ይነብር ኢሎም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ማሕበራዊ መራኸቢ ገጾም ጽሒፎም ቀዳማይ ሚኒስትር ምዝዛሙ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ኣብ ወርሒ መስከረም 2018 ዓመተ ምህረት ብዕላዊ ከም ዝምረቕ ንባይ ተወከልቲ ህዝቢ መብርሂ ኣብ ዝሃብሉ እዋን ምግላጾም ዝከር እዩ። ናይ ትራምፕ ኣብ ዋሽንግተን ዝዓጠቐ ሰራዊት ስራሕ ጀሚሩ። ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ዋሽንግተን ከም ዝሰፍር ዝኣዘዝዎ ሃገራዊ ዋርዲ ኣባላት ናይ ውግእ ኣጽዋር ሒዞም ኣብታ ከተማ ክንቀሳቐሱ ምዃኖም ተፈሊጡ። ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ዋሽንግተን ዲሲ ዘሎ ዝብልዎ መጠን ዝለዓለ ገበን ንምክልኻል ናሽናል ጋርድ ዝተባሃለ ሓይሊ ከም ዝሰፍር ዝወሰኑ ኮይኖም በዚ ስምሪት ዝተመደቡ ኣባላት እቲ ሓይሊ መብዛሕትኦም M17 ዝተባሃሉ ሽጉጣት ዓጢቖም ኣብ ከተማ ክንቀሳቐሱ እዮም። ካብ ዝወፃኢ ወታደራት M4 ዝተባሃለ ጠመንጃ እውን ሒዞም ኣብታ ከተማ ክንቀሳቐሱ እዮም። ካብ ዝወፃኢ ብዘይ ዕጥቂ
بيونيفورم ጥራይ ዝንቀሳቀሱ ናይ መራኸቢ መሳርሒታት ዝሕዙ ናይ ናሽናል ጋርድ ኣባላት እውን ክህሉ እዮም ተባሂሉ ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ታሪኻዊ ኣሜሪካ ፈጺሙ ብዘይተለመደ መልክዕ ከመይሉ ኣብ ከተማ ሰራዊት የስፍር ብዝብል ከቢድ ነቐፌታ እኳ እንተተሰምዐ ንሶም ግና ኣብቲ ከተማ ኣስፋሕፊሑ ንዘለዎ ገበን ንምክልኻል ዘለዎም እንኮ መማረጢ ዝምዃኑ እዮም እናገለጹ ዝርከቡ ከም ጸብጻብ ኤምቢሲ ኒውስ እንተኾይኑ ወታደራት ካብ ትማል ጀሚሮም ኣብ ከባቢታት ዋሽንግተን ምርኣይ ጀሚሮም እዮም ኔታንያሁን ዝጀመሩዎ ናይ እስራኤል ኣብ የመን ዝፈጸምዎ ደብዳብ እስራኤል ኣብ መወዳእታ ሰሙን ኣብ የመን ከቢድ ደብዳብ ፈጺማ ናይ እስራኤል ናይ ውግእ ጀታትን ናብ ርእሰ ከተማ የመን ሰናዓትዮም ናይ ሕታ ዓመጽቲ ወታደራት መደበራት እዮም ኣብ ዝተባሃሉ ቦታታት ከቢድ ደብዳብ ፈጺሞም ኣብቲ ደብዳብ ክልተ ሰባት ክሞቱን ከለዉ ሓሙሽተ መቕሳሎም ጉጅለ ሕቲ ገሊጹ እስራኤል ትማል ቀዳም ለይቲ ዘካየደቶ ደብዳብ ብኢራን ይድገፍ እዩ እትብሎም ናይ ሕቲ ዓመፀኛታት ምጥቃዕ ገሊጻ ሕቲ ዝሓለፈ ዓርቢ ናብ እስራኤል ዝተኮሱ ናይ ሚሳይላት መጥቃዕታት ተኸቲሉ እዩ ናይ እስራኤል ሰራዊት نحن ملسه ذهبه نحط عمليات مسائلات مفشالو نا إسرائيل سراويت زجلت أخوينو توم مسائلات جنا كابتناي كأدم زنبرو استفلا لي مخانم قليتو حتى بوج استخل كلاستر بومب بمسائل غيرو متوقع استقليتو إسرائيل أبسنا عزو سرتناي حنا سقمتي كدعم منستر بنجامين نتنياهو منستر مكل خال إسرائيل كاتزم بالعلوت زمرحو أخوينو منجست إسرائيل تقدم منستر أب تيلي أفيفي أبزركب مأزز ما أخل كوينو زرقي فوتوغراف أزرقحو تقدم منستر تمتقعت الدحرم في تصامو نزت كعنا كله مليسنا نتقع عنا نمتقع زاكدو كله نتقعو ملأت زو عقمن صنعت المنجستي إسرائيل يمهر له إلى يزامن لهم مكتل حلاف مراخبه حفاش حتي نصر الدين أمير دما ناقل قلوت زينا فرنسا أبزها وقال اتنا إسرائيل متقعت أي تدممنا أبتلع إسرائيل متقعتي مفتام خنكت اللي نايلهم تسمعهم أبتحط تصلوا حتي زركو منجستي سنة عدما اتنا إسرائيل متقعت ناي وجبني لخوني نوا حماس عربي اتنا حتي ناي إسرائيل مسائلات متقعت دقيفة تبع جنان زبل قالات متقامنة وجلة أموجسهم ما حزك تماجزان معرقات قالوا وجلتات ناي حبارك قال تساوعتهم حماس قريبة إسرائيل أبزورحي أو ودبات يمن أو تحتي حتي زركبة بوتات تلاقى من دبدات مفتام يذكر كبرات خطلنا زدلنا يمرق سوقدات أبزازيمنا لنا لايك شير كومنت بمقار نشانلنا دقفكم تقولوا الناس آخرنا مسكالو تحبريتات تمريسنا حساب نرخب سلام يوعلنا نابلنا نسانابتكم